هيلو هاء ڪيئن آهيو ٻارو اڄ مان توهان کي هڪ کيچلي ٻار جي کيچلو معنيٰ لچو مستي خور ان جي باري ۾ هڪ ننڍڙو بيت ٻڌايان ٿي ته اچو توهان به ڪلپنا ديديء سان انجوائي ڪريو عنوان آهي کيچلو ۽ لچو بني. بني ماء جو سکي لڌو آهي، کيچلو ۽ ڏاڍو لچو آهي. مهانڊو سندس مشڪندڙ آهي، سڀنين کي ٿو خوب وندرائي. کٿ ٻني سڀنين کي ڪندو آهي، من جو پر ڏاڍو سٺو آهي. غريبن تي هو ديا ڪري ٿو، پنهنجون شيون کارائي ڇڏي ٿو. پڙهائيء ۾ بني اول آهي، هر ڏس ۾ هونهار آهي. سڀنين کي چرچا خوب ٻڌائي، دکي انسانن کي ٿو کلائي. بني سڀنين جا ڪم ڪري ٿو، سدا وڏڙن جي آسيس کٽي ٿو. بني پر کيچلو ۽ لچو آهي، ڇو ته ماء جو سڪي لڌو آهي. ڳوٺ وارن کي بني پيارو آهي، سڀنين جي اکين جو تارو آهي. بني پر کيچلو ۽ لچو آهي، ماء جو ڇو ته سڪي لڌو آهي. هاڻي سڪي لڌو ٻار ڀلي مستي ڪري تڏهن به وڻندڙ آهي ڇو ته ڳوٺ وارا به کيس پيار ڪندا آهن. ته ڪيئن لڳيو توهان کي اهو بيت؟ باء.